بسم الله والسلام عليكم. شاهد أردني يرد بقوة على المغرب دفاعا عن الجزائر بعد احتجاجات المغرب جيل زاد. تابعوا معنا خوتي الفيديو حتى النهاية. يا رجال المغرب، كل همكو كان وين الرئيس تبون، وين الجنرال الجن، هرب عسبانيا ولا ما هرب؟ ذيقة عينكو وحسدكو على الجزائر قلبت السحر على الساحر. وين الملك محمد السادس؟ الله يخلي لكم اياه. وين الحكومات؟ وين جمعيات حقوق البشر على عمليات الدهس والظلم والضرب عندكم بالمغرب؟ كنتوا تتهمون جيرانكم وتقولون انهم بلد ديكتاتورية تظلم شعبها. وين الظلم؟ شفناه، شفناه بالمملكة المغربية. ويش يا رجال المغرب اللي بيصير بيكو؟ ويش؟ ديروا بالكم على حالكم وشوفوا اموركم الداخلية وضيقوا عينكم على حالكم وحاجة تحسدون الجزائر. هذه دعوات الجزائريين. ايش قد سويتوا بالجزائر؟ وشوف، انا ما اشمت، انا اقول الله هدى البال، بس ابعدوا عينكم عن الدول المجاورة وانا وشكرا لكم على المشاهدة، والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.